سرکار ءِ ادا زراعت ءِ ہچی سہولت نی۔ اے ملک ءَ را دگہ ہما روزگار جند نی بغیر چہ زمینداری ءَ۔ روڈ نی او ما سکانی سک ادا بزگاں و سکانی سک تکلیفاں۔ ادا یک پیناڈولے نہ رسی۔ اے گونڈوانی باندات، اے گونڈوانی مستقبل، شانی ذمہ دار کئے انت؟ پنجگور ءِ دمگ تحصیل پروم مرچی دور ءَ ہم چہ زند ءِ بنکی آسراتیاں چہ زبہر انت۔ تحصیل پروم یک کشت و کشاری علاقہ ای، ادے زمیندار وتی مدد وت زمینداری کنگ ءَ انت، بلے چہ سرکار ءِ نیمگ ءَ زمینداراں ہچ وڑیں آسراتی دئیگ بوگ ءَ نہ انت۔ چونکہ سرکار ءِ عدم ہما توجہ نہ دئیگ ءِ بنا ءَ ہما باز پشتا پش کپتگاں۔ منی گوں سرکار ءَ دستبندی ہمیش انت کہ ہمے علاقہ خاص کر پروم ءِ کلیں زمیندارانی آ چارگ ءُ دیکھ بھال ءَ بکن اور ہرچی کہ سرکار ءِ فرائض آں، آ باید گوں وتی ایمانداری ءَ وتی فرضاں ادا بکناں۔ کم از کم اے مچانی سرا ہچ نہ بی، 20 سال ما وتی پوریں زندگی خرچہ کرتا، بلے مرچی تو گندگ ءَ منی 8 10 مچ باقاعدہ کرماں وتی ہرجان کرتا، پرچہ کہ سرکار ءِ ادا زراعت ءِ ہچی سہولت نی۔ سرکار ءِ نیمگا یعنی ہچ رنگیں، ہچ 0% تاوان اے مئے مخلوق ءَ را، خاص کر کہ استیں مطلب شیں تحصیل پروم ءَ را ہچ رنگیں تاوانے نہ بوتا و نیست انت۔ زمینداری ءِ واسطہ مطلب بجلی ہم یک اہمیں چیزے۔ بلے ادا کمبہ جنگ بوتگاں، مسئلہ 10 12 سالیں کمبہ مکاں، بازیں جاگہاں تو برو کپتگاں، مسئلہ پدا زمین بوس بوتگاں، بلے تنینگہ تک آیانا تار چڑھائینگ نہ بوتا۔ انچیں ادا مردم ہستاں غریبیں، آیانا بلکیں سدانی حساب ایکڑا زمین است، بلے آیانی ناوسی ءِ وجہ ءَ، نادسترسی ءِ وجہ ءَ چی مطلب آ ہما زمینداری جند ءَ کرت نہ کناں۔ و دومی مئے ملک ءَ را دگہ ہما روزگار جند نی بغیر چہ زمینداری ءَ۔ وانگ و زانگ ءِ حوالہ ءَ اگہ چارگ بہ بیت تو پروم ءِ گیشتری وانگجاہ بند انت۔ بلے دشت 4 5 سال ایں متواتر بند انت۔ یعنی پچ پیشا بوتا، بلے ہفتگے پچ بوتا، ماہے بند بوتا، نوں 4 5 سال یعنی مکمل اسکول بند انت۔ علاقے آبادی تقریباً 400 500 گس انت، 400 500 گونڈو در کے۔ اور درانچو بدحال گونڈو در نشے تیارے گا، دگہ ماحول انت کپگا پدے یعنی۔ ہاں، لہتیں اسکول ہستاں، یک و دو آ پچاں، آنی مطلب ٹیچر ہستاں، گونڈو رہگا انت۔ بلے ٹوٹلیں پروم ءِ تہا، ریکارڈ ءِ تہا 40 چہ اباو اسکول ہستاں، آئین تہا لہتیں اسکول بوگس آں، لہتیں اسکول ءِ بلڈنگ موجود آں، آئینی تہا مطلب شیں کہ وانگ نہیں، آئین ٹیچر موجود نہ آں، و لہتیں اسکول ہستاں کہ آ باقاعدہ آ فائل آئین توکا ہستاں، ڈاکومنٹیشن ہستاں، بلے اسکولانی جند ادا موجود نہ آں۔ منی پشتا یک کنڈوکے نظر آیگ ءَ انت، چو ہوٹل ءِ شیپا انت، روڈ ءِ سرا انت، سرا مردم بگنداں، آ نہ سمجھے یک اسکولے، بلے یک اسکولے، سرکاری اسکولے۔ نئے بلڈنگے چو بلڈنگ ءَ، نئے دروازگے ہا، نئے کھڑکی ہا، نئے دیوالے ہا۔ اور امے گونڈو ہچ نہ بنت چہ 100، 150، یعنی 200 ءَ برزاں، لیکن امے گونڈو گردن ٹیر لیٹ دیاں۔ اما چہ تعلیم ءِ نیمگا دست محروم آں۔ امے اسکول یعنی چٹ برباد انت اور امے گونڈوانی زندگی مستقبل ءِ واسطہ ہم برباد انت۔ و من چہ شان دزبندی کنیں کہ امے اسکول ءَ باید انت پچ بکناں۔ پروم ءَ روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ روک و آؤکیں مردماناں سک باز اڑ و جنجال دیمپان بوگ ءَ انت۔ روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مئے بیمار اگاں ما بلوٹاں، ما شہری ءَ براں سری کناں، تانکہ اودا بہ بچیتیں، تاں شہر ءَ سر بوگ ءَ مارا موقع نہ رسی کہ آ مئے بیمار چہ روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ راہ ءَ یا وفات بہ بی یا کہ بلاہیں تکلیف یا پد ما بریں یک جاگہ یا برسن و سر بہ بنیں۔ و دومی ایش کہ دا ہما روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مردم اگاں پہ وتا سواری زرتا، آ سواری انچو کہ یک سالے ءِ توکا روڈ ءِ نہ بوگ ءِ وجہ ءَ سواری مئے کنڈم بی، پروشی، ختم بی۔ جان سلامتی ءِ حوالہ ءَ اگہ چارگ بہ بیت تو پروم ءِ نادراہ جاہاں پیناڈولے ہم دست نہ کپیت۔ پروم ءِ مردم پہ کسانیں بیماری ءَ پنجگور یا کہ تربت ءَ رونت۔ پروم ءِ صحت ءِ حوالہ ءَ نوں مطلب چٹ زیرو ایں۔ اگاں ما بچاراں، اسپتال ہستاں، ہما بلڈنگ ءَ مطلب ہما سہولت نیستاں۔ اگاں یک و دو ڈاکٹر ہستیں، مطلب آیانا ہما سہولت نیستیں کہ آ ہمے مریض ءِ علاج بکناں و شریں ٹیسٹے ادا شریں مطلب ایمبولنس ءَ بگیرے، ایمبولنس ہم موجود نیست انت کہ یکے وتی مریض ءَ مطلب ببارت و دگہ شہری ءَ سر بکن۔ بایدگ ہمیش انت کہ بلوچستان گورنمنٹ پروم ءِ مردمانی ہما بنکی آسراتیاں پورا بکنت تاکہ پروم ءِ مردم آسودگیں زندے گوازینت بکناں۔ فرید عمر، گدروشیا پوائنٹ، پنجگور۔